دا مقبوض بلوچستاني اينو دوشنبه ناده 8 جولاي سال 2024 بلوچستان ٹوڈین اينو نا علاقائي احوالات تنو ميزبان الياس بلوچ حاضري کوئٹ ہزار گنجی چورنگیا پاکستانی فورسز آزادی ہدستی بم جلو کرنے گا آواران کوزگیرہ فورسز آزادوتیاں ورنہ جبری لاپت مس کوئٹ جبری لاپت ظہیرنا پھاس کرنے کن سریاب روڈا ریلی کشار و مچی ارتسور کولواٹی ڈیتھ اسکوائڈ نا ایجنٹ آتا فیرنگان اتیشوان چھپی مس آواران فوجنا سی ٹرک کولواگر سنگانی کوئٹہ او تربہ جلوا تا دمواری یہ بی ایل اے منا خوزدار او مشکیٹی ارا جلوٹی چھار سپائی موتنا گواسی او بھادت تھپی کریں بی ایل اے بلوچستان فائرنگ او واقعہ ہاتھ سگاتے تھی اس خاندان ناشش بندگ تو نوار سینز بندگ موتنا گواسی او حفد تھپی مصور آواران ٹی پاکستانی فوج و خفیہ ادارگا تیر تیج ٹی چھاپ خلسا آکیل بشیر نامار پینیا ورنائے جبری لاپت کریر کے چنا علاقہ کولواٹی کو زگیرہ فوجنا اڈ تیرو کا ڈیتھ اسکوائڈنا ایجنٹا شبیر کریم داد نامار پینیا شوانے پار کے فائرنگ ٹی ٹھپی کرینو نمے ہم سمائے کے پنچ تو مونٹ ہم او دے ٹھپی کرے سور بلوچ لبریشن آرمی بی ایل اے نا ترجمان جی اند بلوچ برجا تینا بیان تی پارے نور کے یکشمبے نا دے کے سریاب روڈا ایکسائز آفس نا حدا ایگل فورس نا سپاہی تے ریموٹ کنٹرول بم بنا گواچی کرین وقت اس کے اوک پارے نو کے ہنو کنن کان تربت دشت بازار ٹی فائرنگ کرسا عابد پیر بشنا مارے موتنا گواچی کرین کے ہرا ارا ہزار ہجد ٹی کو زگیرہ فورس ذاتا مونان ہتھیار بٹے سورو اوکان گوڈ مخبری کرے را بلوچستان لبریشن فرنٹ نا ترجمان میجر گوہرام بلوچ برجا تینا بیان تی ٹی پارے نور کے بھنڈو کی مشکے وقت اس کے خوزارنا علاقہ سریج گرے شیٹی کو زگیرہ فورس ذاتا چوکی تا جلب کرے را کہ ہرا ٹی چھار سپائی موتنا گوچی مس کوئٹہ ٹی اس خاندان نا شش بندگ پار کے زہری دیر کنگان موتنا گواچی مسنو احوال نا ردر دا کھو کا تا مچا تعلق نوش کیا نے کہ ہرا باسنی نا سببان چھٹی تے گزرے فنگ کے کوئٹہ کا بس سور بلوچستان نا سنتی شہر حبنا علاقہ دودا گوٹھ ٹی نا چائیں گو کا سلاح بنداک کلینک سیٹی پترینگار او ڈاکٹر غلام فرید سولنگی پنیا ڈاکٹر موتنا گواچی کرے وقت اس کے ارٹمی کو واقعہ ٹی پار کے موٹر سائیکل سوارا شاہ نواز پینی او ورنہ سے ٹھپی کرے نو پنج گور گرم کان ٹی نا چائیں گو کا سلاح بنداک فائرنگ کرے سا شبیر آدم سکنے تار آفیس پنج گور پینیا ورنہ موتنا گواچی کرے نرار زیارت 0 پوائنٹ نا حدہ روڈ نا حادثہ ٹی اسی بندگز خاص ارٹ ٹھپی مسو چمنٹی معمولی تکرارا چاکونا جلوان حافظ رمضان پینیو بندگس موتنا گواچی مس گوادرنا سمندر ٹی ہنو کا ہفتہ باب او ارامار لاپت مسور پار کی اوتی ٹی آصف پینیا مارنا جون خننگانے واہم باب مار ایلو لاپتا اور بارکان فورٹ منرو نا حدہ ویگنس چپی مسک کھائٹی تما کے ہراٹی ارا بندگ موتنا گواچی او چھانڈ دے ٹھپی مسو پارک داتا
ਅਸੀਂ ਖਾਨਦਾਨਾਂ ਤਾਲੁਕੀ ਉਹ ਪਿਕਨਿਕ ਕੇ ਹਨਾਰੇ